اهڙو بي بهلو اچي ڪڙڪ ڪڙڪ ٿو هان. جو دل ٿي چئي ته ويراڳ هڻي آنڊا ڦاڙي وجهان. ويهه هاڻي ويهه. ٿورو گاڏي سائيڊ تي هل هل سائيڊ تي سائيڊ تي ٿورو اسان ويهون رڳو تنهن ويٺا هوندو ٺيڪ آ. وڙ وا لائق، سڄي راڳ جو مزو ئي وڃائي ڇڏيئي، شل ڪا بندوق لڳئي. اڙي فقرا! لائق جهڙي يار ماڻهوء سان ليکا ڪندؤ؟ لائق اڄ تون چپ چپ آهين، خير ته آهي؟ فقير توهان ته ڪونڊو ٻوٿ تي چاڙهي قرار ڪيو راڳ پيا ٿا ٻڌو. ڪا ملڪ جهان کي ڄاڻ اٿو، ڪا خبر اٿو، ڪا سڌ اٿو، ڪو پتو اٿو؟ تو مٿان ڪهڙو جهاز ڪريو آ، اسان به ته ٻڌون. لاهوتي سڄي ويڙهي جو نڪ وڍجي ويو اٿئي، نڪ صفا هيئن ڪٽ. نڪ، اهو ڪم ته ڏاڍو ڀلو ٿيو. نڪ وارن جي لاء ته بابا هيء دنيا ڏاڍي ڏکي ٿي پئي آ، صفا دوزخ اصلي ٽانڊو. باقي جي نڪ ناهي پوء ته ماڻهو پيو هندورن ۾ لڙندو. پر خبر ته پئي اهو ڀلو ڪم ڪنهن ڪيو آ، سڄي ڳوٺ جو نڪ ڪنهن وڍيو آ. مذاق ڇڏيو مولائي ڀائرو، نه ته هڻندي ٿانء هڪڙي. اديء سان مذاق؟ ڪٿي ٿا ڪيون مذاق؟ ائي صادق واري ڌيء الاء ڪنهن سان ڀڄي وئي آ. هتي وري ڏتل ۽ سانوڻ وارن هڪ ٻئي جي مٿان فرياديون ڪيون هن. گهوڙا گهوڙا مڙس وڃي پوليس ۾ ڦاٿا اٿو، ڏنڊي ٺوڪ پئي ٿي پوي، ڏنڊو، هڪڙي ٻي ٽين چوٿين پنجين ستين، لاڳيتيون ته سڀني کي لڳن وه. جيل به ته جوانن لاء آهن نه. پنج رپيا پوليس کي ڏن ڏيئي ٻئي ڌريون ٻاهر اچي ويندا. تون ترس ته توکي بنڀر ڀنگ ٿو پياريان، ترس. سوائي پوء پيئندس. پهريان عيدو فقير کان ڦار وجهرايان ته ڇوري موٽندي يا ڪانه موٽندي. نڀاڳي چنٽي ڄرڪي. ابا لائق، ڇوڪري موٽي نه موٽي مالڪن جي، پر تنهنجو ڇا؟ فقير سائين، جيڪڏهن ڇوڪر ظاهر نه ٿي نه ته سانوڻ ٿاڻي مان ٻاهر ئي ڪونه نڪرندي، اندر پيو هوندي، پيو ڪٽبو. ۽ جي سانوڻ خان ٻاهر نه نڪتو ته مان وارو سالو ڪيئن پرڻبو؟ ۽ جيڪڏهن سڀاڻي مان جو سالو نه پرڻيو نه ته مان واري مائي رسن ۾ ڪانه جهلبي نڀاڳي، زنجير، بيلڪڙيون هڻيس تڏهن به ڪانه بيهندئي. ها توکي ڪهڙي خبر، مان کي خبر آ، مان راتيون ڪاٽيون ان نڀاڳيء سان، واڏن ۾ مان جو ٻوٿ هوندو آ، مون کي خبر آ نه. تنهاري زال ڀلا زائفه آهي يا مارڻي مينهن جو ايڏو ڊڄين ٿو؟ نه لڳو ٿي ڪڏهن اميدا جو هٿ. هڪ چنبي سان ناني ياد ايندي آ، ماني وسري ويندي آ، نڀاڳا خبرون ٿو ڪرين، پيو پيالو پيو ئي پٽ تي، خبر اٿئي جڳ جهان جي ڇا ٿو پيو هلي، ار. بابا لائق، تون سڪون سان ويهي سکو سوائي پيء، مان جنن کي چوان ٿو پاڻهي ئي ڇوڪري ڳولي ايندا. سڀ مسئلا حل ٿي ويندا بابا، سڀ مسئلا حل ٿي ويندا. صدقو وڃان گهور وڃان، مان ٺران مان ٺران، ٻڏي مران ڍڪڻي جي ڍڪ ۾.